ہاں جی باجی، کیا بنا ڈاکٹر؟ ڈاکٹر کڈھے نے۔ تاراں کڈھی گڑیاں سر؟ اج ٹھیک رہنی آ۔ او آنا سا 2-3 مہینے تو بعد کرسی۔ او تے سکرو ہے نظر آیا۔ بے ہوش کری تے۔ اچھا، اچھا، باقی سارا کچھ کڈھی گڑیا۔ ہن کیا بنا، ٹری سکنے ہو یا نہیں؟ او آنا سا اج دو دیہاڑے نہیں تے دو دیہاڑے بعد تھلے پیر آہستہ آہستہ۔ چلو ٹھیک ہوئی گیا نا ہن۔ کیا منگنے پے ماڑے کولوں اج؟ کیا بانے پے سویلے نے؟ اے سویلے نے کیا آخنے پے؟ جرمانہ۔ ہیں؟ فضول گلاں کرنے پے تاں۔ ہاں جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، امید کرنا کہ سارے بھین بھرا بالکل ٹھیک ٹھاک ہوسن تے اللہ پاک نے حفظ و ایمان وچ ہوسن۔ جی ناظرین، اس ٹائم گھر ہی موجود ہاں۔ اے بس تساں کی پتہ ہے کہ اے دیہاڑے جیہڑے نی مستریاں، مستری تے چھوڑنے نہیں جان اے دیہاڑے سارے۔ مستری تے سارے جان چھوڑنے نہیں۔ ہاں۔ کدوں مکاسو اے کم؟ مستری جان نہیں چھوڑنے۔ ہاں۔ کدی نہ چھوڑے۔ کدے بھی نہیں چھوڑنے نا، ایہہ گل ہے، ایہہ گل ہے۔ باقی سین اے ہے کہ اج جیہڑی نی ہے کندھ، جیہڑی بیک سائیڈ آلی کندھ ہے نا، اس کی شروع کیتا ہوئے نے، تے اج آنے کہ او ڈور لیول جی کمپلیٹ کرساں، باقی اس نے بعد اے شروع کرساں ہے۔ باقی اساں جلنے آں اج کوٹلی۔ کوٹلی اس وجہ سے جانا ہے کہ تساں کی پتہ ہے کہ تائی جان جیہڑی ہے ماڑے ادریس اعظم نی امی جان، انہاں نی اے جیہڑی لت بھجی سی، تساں کی پتہ ہوئی گیا پیر۔ تے اج جیہڑا نی آ، آئی تھنک انہاں نے تقریباً 2 مہینے ہونے پے اس کمے کی، تے انہاں نے جیہڑا نی آ پیراں وچوں او تاراں جیاں باہر کڈیاں سی نے۔ فیر اج ڈاکٹر صاحب وی چیک آنے سے کہ کڈنیاں یا تاراں، تے اس سلسلے وچ جانا ہے کوٹلی ہسپتال وچ۔ تے تیار شیار ہونے پے سارا کوئی، ماسٹر ہوری گئے گڈی کڈنے واسطے۔ تے باقی وی تائی ہوری تیار ہونے پے۔ ہاں جی تائی، فیر تیار ہو اج؟ بس دعا کرو بچے اج۔ اج خوش لگنے پے ہو کہ پتہ نہیں اج تساں کی اے جیہڑیاں تاراں آئیاں نکلسن باہر۔ اج دعا کرے جی، دعا کرے۔ نہ، نہ، دعا تے کرساں۔ درد شرد ہن ہونا کونی ہے، کیا بنے ہو؟ درد تو فیر اجے تھیا نا، کل دکھی پیا تھا، اتنا درد ہویا تو۔ اوہو، احتیاط کریا کرو نا۔ احتیاط، تایا تہاڑا نکلن لگا، اس لائی نا ٹھے۔ تے چلو، باقی اے گڈی آئی گئی ہے باہر، ادریس کھلتا ہوا۔ تے چلو، اے تاں اس نے پر تائی ٹرنے ہونے۔ آئی جاؤ، آئی جاؤ۔ ہاں مٹھو، آ گئے ہو؟ کل دو دیہاڑے کتھا سی ہو؟ جہلم۔ خیر سی؟ کم سی۔ تے اج مستری ٹھیک کم کرنا پیا کونی تساں نا؟ ہیں؟ دبیا ہوئی ہے، بس صحیح ہے۔ کیونکہ اس نال جیہڑا مستری ہے نا، او تھوڑا ٹرکانا کم دا، مٹھو آنا میں دبی تے رکھیا ہوا اس کی، اس طرح ڈھیلا نہ چھوڑنا اس کی۔ تے باقی پانی لانا پیا، ترائی کرنا پیا، کیونکہ ماسٹر نے جیہڑا اے ادھر نہیں ہے، ٹیلٹاں ادھر مٹھو لایا ہوا، باقی سارے ادھر لگے ہوئے۔ آصف بھائی، شامی میں اچھا کمپلیٹ ہویا۔ باقی گڈی او پار کھلتی وی، ماسٹر انتظار کرنے پے۔ جانے ہو یا اچھنے ہو، تساں کی پتہ وی ہے کہ پچھلی ویڈیو تساں چیک کیتا سی کہ سوئی گڈی نے پیسے رہنے سے، او وی دینے۔ جانے ہو تکنے ہو، اگر جانے ہو آیا تو جانے ہو دے تساں، نہیں تے فیر اچھنے ہو واپس نہیں پیسے دینے، کیونکہ اس کی وی پیسے نی ضرورت ہے، رنگ لانا ہے، اس رنگ آنسی تے رنگ لگسی ہے، کیونکہ گڈی کھلتی وی اتھا ہے، کالی اے دا ہے، چٹی اے دا ہے، جیہڑی سوئی ہے او اتھا کون دسنی، کیونکہ سوئی او سیدھا دسنی نا، او ڈڈیال کھلتی وی ہے۔ باقی او بلاک چانے پے ایک مزدور، کیونکہ بلاکاں نی چنائی ہونی پی نا۔ بلاک اساں تقریباً 3-4 سال پہلے بنوائے سے۔ برار بھائی ہے اپنے دوست، او اس ٹائم عمان ہونے، انہاں نی محنت ہی ساری، او بنائی تے گئے سے سارے بلاک، 2400-2500 بلاک سا انہاں بنایا سا ایسا جا پر 2019 وچ، جس طرح کرونا ہویا سا نا، اس ٹائم نے بلاک بنتے ہوئے، 3-4 سال ہونے پے بلاکاں کی، تے ہن استعمال ہونے پے بلاک۔ اس ٹائم بلاک وی بہت مہنگے تے اساں کی جس طرح اساں بنوائے سے نا، جس طرح اس طرح اساں کی ٹھیک لبھی گئے سے۔ وارث بنوائے وی گھر سے تے پے وی بہوں وارث سے۔ باقی آئی گئے تائی تے جلے ہاں جی سدھے کوٹلی، کیونکہ اج جیہڑا نہیں آ تاراں نکلسن۔ ہاں جی بالکل جناب، فائنلی پہنچی آئے ہاں ساجد منظور ہسپتال۔ گڈی او پار سامنے کھلتی وی تے سارے مریض گئے وے اندر۔ تے رش کافی ہے زیادہ ہے، کیونکہ اج اتوار ہے نا، اتوار آلے دھیاڑے جیہڑے مریض چیک اپ لے ہونے نا، او سارے اچھنے۔ تے اس وجہ تو رش بہت زیادہ ہے۔ تے اساں وی انتظار کرنے پے باہر کھلی تے، تے اپنا نمبر اچھا ہے، چیک کرانے آں تے شاید نی گل اج تاراں کڈنے آں، کنفرم نہیں ہے لیکن ہوئی سکنا ہے کہ تاراں کڈنے آں۔ باقی جلنے آں اندر بہنے آں، اتھے تاں باہر تاں گرمی ہے، اتھے اندر پکھے لگے ہوئے، اتھے بہنے آں، انتظار کرنے آں۔ ایکس رے کرائی جاندے۔ ایکس رے ہوئی گیا؟ ہاں، ایکس رے ہو گیا، ایکس رے ہو گیا۔ ہاں، ایکس رے ہوئی گئے تے باقی اگر ہن نمبر لگسی ہے ساڑا، ڈاکٹر ساجد منظور صاحب اندر بیٹھے ہوئے، باہر اساں نا نمبر ہن بس لگنے لایا، ویٹ کرنے پے اساں۔ تکنے آں کیا ہونا آ۔ مریض جیہڑے نی معائنے روٹین چ پہنچی گئے، او سامنے۔ کیونکہ تساں کی بایا سا نا کہ جیڑا اج فوٹیج ہے وائرل جیڑی ہے، او نہیں کرسن ہے۔ تے بس تیاریاں شروع کیتی ہوئی نے، او سامنے تساں تکی سکنے ہو لگے ہوئے۔ پٹی کھولنے پئے، اس نے بعد وائراں کٹنے، ڈاکٹر ہور اچھسن تو ڈاکٹر ہور وائراں آپوں کٹسن۔ باقی اساں مریض نال صرف ایک بندہ اندر رہی سکنا ہے، اساں باہر بیٹھے ہیں، انتظار کرنے پئے ہاں۔ ماسٹر اندر ہے۔ ہاں جی باجی، کیا بنا ڈاکٹر؟ ڈاکٹر کڈھے نے۔ تاراں کڈھی گڑیاں سر؟ اج ایک رہنی ہے۔ او آنا سا 2-3 مہینے تو بعد کرسن۔ او تے سکرو ہے نا جیڑا آیا؟ بے ہوش کری گیا۔ اچھا، اچھا، باقی سارا کچھ کڈھی گیا۔ ہن کیا بنا، ٹری سکنے ہو یعنی؟ او آنا سا اج دو دیہاڑے نہیں تے دو دیہاڑے بعد تھلے پیر چ آہستہ آہستہ۔ چلو ٹھیک ہوئی گیا نا، ہن بہتر ہو جاسی ہے۔ تے پٹی اجے واپس لائی نے ہے۔ اج دو دیہاڑے نہیں۔ ہاں، ہاں۔ ہن ٹرسن نا، ہن ٹرسن ہے۔ باقی چلو ٹھیک ہوئی گیا، ہن جلنے ہیں۔ آہستہ آہستہ۔ آہستہ آہستہ سی ہے، باقی جلنے ہیں ہن باہر۔ میں جتیاں شتیاں بھی لائی سکنی ہاں، کوئی آنا لائی سکنی۔ شادی پر اس طرح مطلب جتیاں لاسو پھر ہن۔ اڈی نہیں۔ اڈی نہیں۔ باقی چلو جلنے۔ ماڑے بھنیوے میری کال کیتی سی نا اس دیہاڑے۔ آنا سا خالہ تساں باؤ، تساں نا سوز پیا، میں تساں واسطے جتیاں کنی۔ پھر انہوں اس کی آکھساں نا ماڑے واسطے جتیاں او آنے جڑیاں پولیاں پولیاں ہون۔ بسکٹ کس کول پچھی تے کھانے پئے؟ اے میں رکھیا سا اتھا بسکٹ۔ میں ایسا میں کوٹری سوں واپس اساں تے بسکٹ کھاساں، ماڑے بسکٹاں پر حملہ کری ہویا انہاں۔ اے میکی بہو، اے بسکٹ کھادا کیا نے؟ پچھو حالاں جی انہاں کولوں۔ میں کوٹلی گیا، میں بسکٹ، میں مڑی چی واپس اس چاہ نال کھاساں آ۔ یہ گل ہے۔ تے انہاں فٹافٹ چائی تے کھائی اڑیا۔ کیونکہ جرمانہ پئی گیا۔ جرمانہ پئی گیا۔ واہ جی واہ۔ میں کوٹلی سوں واپس آیا تے ادھر تکی سکنے ہو کہ جس طرح جانے گیا ساں تے کند کون کمپلیٹ سی۔ آیا مننا پے سی۔ ہن کھائی سکنے ہو۔ میں ادھر ہن ماڑی نظر ادھر ہن پئی ہے۔ کندھا پر نظر ماڑی ہن پئی ہے۔ انہاں سپیڈ لائی دا کم کری اڑیا، مکائی اڑیا کم۔ او جیڑی بیک سائیڈ کند میں ایسا واپس اچھساں تے نہیں ہون لگی کمپلیٹ، او وی ہوئی گئی۔ ادھر وی کمپلیٹ کرنے پے، ہن ادھر لگے ہوئے۔ اج ڈور لیول ہو جاسی یا نہیں؟ انشاءاللہ ہو جاسی۔ انشاءاللہ۔ کتنے بجے؟ تقریباً 5:30 بجے۔ 5:30 بجے۔ تے اے دروازے کیاں نہیں رکھی نہیں تھے؟ اے دروازے ہم اس ردے پر رکھساں نا۔ اس لا، اے جڑا ردا ہے، اس پر رکھسو۔ کتنے فٹ نی؟ اے 3 بائی 3 نی۔ 3 بائی 3 نی۔ ادھر اس سائیڈ بھی دروازہ آئی گیا، ادھر بھی دروازہ آئی گیا۔ واہ جی واہ۔ استاد کے تکو، استاد بسکٹ کھانے پہ۔ استاد ہن میں پتہ نہیں کیا ہے، میں پہلے نہیں تکیا، میں ڈائریکٹ بسکٹاں دا ہماری نظر پئی ہے، جس طرح میں ادھر کندھے والی سائیڈ تکیا نا، میں کھائی سکنے کیونکہ کم زیادہ اج کیتا نے۔ میرپور گیا سا، تاں مارے کم بہت چھکیا نا۔ کوٹلی گیا سا۔ کوٹلی گیا سا۔ ہاں، کوٹلی گیا سا۔ ٹھیک ہے جناب، بڑی مہربانی جناب۔ اسی خوشی بسکٹ کھانے پہ جی۔ تائی ہوراں نی او جڑیاں نہیں، او پیر پنجاب سا نہیں نا ہلا۔ جی۔ تو او جڑیاں وچ پیاں سیاں نا وائراں، او لی کڈیاں، اج کڈیاں۔ اس وجہ سے گئے سے ہسپتال۔ چلو ٹھیک ہے جناب، استاد نے بڑی مہربانی، چلو کم چنگا چھکیا۔ کم چھکیا نے، تاں ہی تاں ہن میں بسکٹ کھانے نی اجازت دئی ہو رہی ہے۔ نہیں تاں میں بسکٹ کھانے نی اجازت نہ دیاں لے۔ باقی جناب کم کمپلیٹ ہونا پیا۔ تے اساں واپس آئے ہیں کوٹلی سو، اجے 4 بجے نا ٹائم ہویا تے ادھر آئے ہیں تے تکیا کم کمپلیٹ آ۔ بس خالی تھوڑا جہا رہنا ہے۔ تے امید کرساں کہ تساں کی اج نی ویڈیو پسند آئی ہوسی ہے۔ تاراں نکلی گئیاں، ہن بس ڈاکٹر آخیا کہ ریسٹ کرو، ریسٹ کرو، تے 2-3 دن بعد ٹرنا شروع، 2-3 دن بعد ٹرنا شروع کر دیو۔ باقی 2-3 دن بعد ٹرسن تے پھر پتہ لگسی ہے کہ کیا سسٹم بنایا ہے۔ باقی ہن ویڈیو اتھے ہی اینڈ کرساں۔ امید کرساں کہ تساں ویڈیو پسند کیتی ہوسی، اگر پسند کیتی ہوئے لائک اینڈ شیئر لازمی کرسو، تے نال سبسکرائب کرنا نہ بالکل ہی نہ بھولسو یا۔ تے انشاءاللہ نویں ویڈیو نال تساں کی ملساں، تب تک دیو اجازت، اللہ حافظ۔ اللہ حافظ کریو رو ہن۔ اللہ حافظ تے کریو رو۔ خدا حافظ۔ خدا حافظ۔